قفيفنا نبع تعليم نوصل قفيفنا نبع أحد نوصل زي كاوكتن كناتن كنبرو زي خلو ترف مرف نبر حوحات زمزقوا يزلوا ناي حمشة مسرع ناي سعدون سلمتن باندات أويات سلام كمي تحضروا كمي تعلوا كمي تمشوا كمي تغنيوا ببزل لكم سلام تعنا رهوان داتم نقولكم عمنا لهم عند بدنا دما أم حبروا ميديا أزيم أزرربت زعباتاتن تكسات حبريتاتن حيزلكم قريبا لكم نزل شانل نزي إيري ريكورد زبل شانل سبسكرايب زي قوركم حديش فامين تهليهم سبسكرايب مقار إذا فيديو زدما نبزوح سمن تانك بازاح لايك بمقار جمولي فتواتن كبران تغتاتلتي نبدنا قبلكم يحوات منقصة ألبا تجراي بسرعة ألبا تجراي ملعنة ألبا أتريفو وحزبا فحج رنجح أبيلو بقى خمد ليه تخمز جيرو كم يقوخ جزءنا لدل حيلي نايو أجندة الراود للهم تجارب تعميهم تجاربون تجراي أمانوني أكرب أجزاء مساس خطولي فتوتيا بمن بتحجي حزاتو لله مريحنا إذا ليه واحد لكم جن أنتم ليهو دناقر ببي أنقول تشوقيت خد زرت نور كاسب حقنت حتى تنت المسيح خطبها الكلا قدني خطقاو أي فرد الكاني قال له خو عسرك ما نم تبيف وقال خفل الله تجري تبتني يكون وقال خفل الله من سي تجري وقال خفل له مريحنة قلب اختار فيكم كم تناتاتكم دليت حتى نجح له اختار فيكم كي تحسبوه أبقرب أجزاء اللي بلوكم قفيفنا نبع تعليم نوصل قفيفنا نبع أحد نوصل نو كم ودون زورة مدب يلن كم منقصون زورة مدب يلن قفيفنا نبع تعليم نوصل قفيفنا نبع أحد نوصل نو فتونا تقالسه نهاجرت جرايلو نتسوق أزمة من سي زلوا ساعتي زلوا عدي أحد تاتون أو عتي جرا الله نصومون بدليتهم زتملسون الله زي تملسون جنا أبخيد لنا أميت لنا نرى هذا لنا صار سيد ما تحدش من سي في الله عزيز تقادله نعم سلاف صراحة تنصرح لنا عم التأممان زي تمسرته فصوم بمتأمماني فصوم صار ديمقراطية لنا فصوم خلي خم تزول ويلني لك محل كتحلي يخلن كل خلي سجما لازم مسرت كيران نصرح لنا أبدي سابست تعيش بيت مخرن سلام اللوتن بوجون حرجنا من قد زبالة سجوم تحوحات دو قبل حاتي طلام بيت مخر سلام اللوتن بعد تعيش راسنا كلتشان عصر شو من عام تمرت عبز سالته على دهيبو عبزها بمجلسي حزب تجري بناي مرحته دخمتن قدام أو كرحمتن بترجاجامي ناب زيد اللي بكينات بمتاو أما يتشحت دو كندا جبر كبرون من النتن دحلو زمت حزبيم نايز مقتلتها زخنا خلتشان عصر سلسن عام تمرت تولع كيناتون بمرير تقادلو مكيتو باسم عنت سلام بريترا كخنبت جيريوم يخون بر بزيكا وكتن كناتن كنبرو زي خلو ترف مرف نبر حوحاتن متقام الدومن نسم مع بريترا بمتحاس نقارت كنات ولا انت قسمو باتيسكع حزي ناساور وزمت من قد حزب تجراي كم زي قبولم سلستردوم عفنان عبدان نحقي قمش نمخدان ابك قربا نحق منقس هاجرن كللن حويس نخلو محقتاتن دنبتاتن محبره سباو لمدتاتن لممداتن انكولاي سباو مسلات دك سباتن محلاو بحبرات منقساتن عالم لخت كالاتن تصدقون هاجرنا استقبلتهم من اواجات زتحس لاون حننتن حزب تجراي نمحاسز وصاواج قطري 336 ازبار كلتشان 18 عام تمرت استسمي اواج بعلو اوصينا صديقون عامتاتن دحري تمليسو اون كفصما بمنقسات يركبيلهم ولاكو حزب تجراي نزوم اوصيوم زلون بزمسلون ጭካንን ድሕረትን ዝተመሎም ሓገታት ኣብ ልዕሊና ተፈጸምዎን ጸላዕላ እናበልዎን እንተጸንሐ ድማ ብሕጋራዊ ተደጊፎም ናብ ዝኸፈ መከራ ከም ዘእትዎ ለውጢ ሃሪፎም ቃልሲ ናይ ዝጀመሩ ጀጋኑ ተጋሩ ቤተሰብ ናይ ምስቃይን ሃፍቶም ናይ ምዝራፍን ሸውሃቶም ከም ዝተኸፈተ ረድዩ ስለዝኾነ ድማ ዋዕላ ቤት ምኽርን ሰላም ለውጥ ነዚ ብሓፈሻ ጸረ ደቂ ሰባት ብፍላይ ድማ ጸረ ህላዊ ተጋሩ ዝኾነ ሕጊ ብትሪቃም ኣብ ተግባር ከይውዕል ድማ መላእ ህዝቢ ትግራይ ብፍላይ ድማ ተሓለቕቲ ሰብኣዊ መስላት ትኹረት ትግፋን ሕግን ዝኾንኩም መንስያትን ትግራይ ኩሉ ዓይነት ቃልሲ ክትገብሩ ንጽዋዕ ብምባል ኣመላ
ኣመላኺቶም እዚ ሕጊ ቀዲሙ ከም ዝተገለጸ ብዓብዩን ሕገ መንግስቲ ዝሃገር ደውኻዕኳዕ ዘበለን ሃገር ዝፈረመቶም ኮነ ዘጽድቆቶም ዓለም ለኻውን ህግራውን ኣዋጃትን ውዕላትን ዘመራስሕ ስለ ዝኾነ መንግስቲ ፌደራል ብሓደ ወይ በትኻሊእ መንገዲ ኣብ ትግራይ ሕግን ስርዓትን ተተኺሉ ኩሎም ናይ ፖለቲካ ሓይልታት ኮነ ህዝቢ ትግራይ ዝኣምነሉ ስርዓት ክሳዕ ዝትከል እዚ ዓማፅን ፀረ ህዝብን ጉጅለ ዘውጾም ኣዋጃትን ደንብታትን ኮነም ንውግእ ዝጠቅም ሃፍቲ ንምእካብ ዘውጾም ናይ መሬት ጨረታታት ኮነ ናይ ንብረት መሸጣታት ብሕጊ ክእገድ ኣብ ፌደራል ኮነ ኣብ ክልል ተቐባልነት ከም ዘይህልዎም ኣብ ዝሳተፉ ዝዕድግ ኮነ ዝመሓላለፈሉ ውልቀ ሰብ እውን ፌደራል መንግስቲ ውድቂ ከም ዝገብሮን እዚ ሕጊ ኣራዊት ኣብ መሬት ትግራይ ተፈጻምነት ከም ዘይህልዎ ክገብርን ሕጋዊ መስርሕ ክእውጀሉን ንጽውዕ ኢሎም ኣብ መወዳእታ ድማ ሰብ ሃፍቲ ትግራይን መፈጸምቲ ኣካላትን ዝጉጅለ ዕድመ ስልጣን ምንዋሕ ኣይሞቱለይን ዝብሎም መናእሰይ ካብ ምእሳር ብተወሳኺ ንኹናትን ንውልቃውን ቤተሰባውን ምህጠሪ ጅቦም ገንዘብ ዝእክብሉ ሕጊ የውፅኡ ምህላዎም እውን ፍሉጥ እዩ ነዚ ከዓ ዝተዓቀበ ሃፍቲ መንግስትን ህዝብን ናይ ምሻጥ ምድለዋት ይገብሩ ስለ ዘለው ኣብ ከም ዝበለ ውራር ኢድኩም ከይተእቱ ደጊምና ንጽውዕ ኢሉ ቤት ምኽሪ ሰላምን ለውጥን ትግራይ ተሓትት እናመረፀ ተሰልፍ ክትከውን የብላን ናይ ሃገራዊ አገልግሎት ሕጊ ዘለዎን ዓድታት ትፈልጡ ኢኹም ናይ በዓል ስልጣን እውን ተሪሉ ናፍታ መሰልጠን ማእኸል ይኣቱ ከም ሃገራዊ ጉቡእ ይፍጽም ናይ በዓል ሃፍትን ደቁን እውን ናፍታ ሃገራዊ አገልግሎት ዝወሃበላ ተሪሎም ከም ኩሉ ዜጋ ይወርዱ ካብ ጎረቤትና ክትዕዘቡ ትኽእሉ ኢኹም ብዙሓት ዓድታት ኣብ ኩሉ ናይ ዓለምና ኩርናዕ ከምኡ ምግባር ዝተለመደ እዩ ትግራይ ንመይና ይኩነትን ከምኡ ትገብር ዘላ እዞም ዘእውዩ ዘለዉ ናይ ሓምሻይ መስርዕን ናይ ፃዓዱን ጸለምትን ባንዳታት ኣውያት ኣብ ትግራይ ነውሩ ከም ተገበረ እንፅራር ዝገብርዋ ዘለዉ ትግራይ ግስስቲ ትኹን ተሰዓረት ትኹን ብልጽግና መጽዩ ሆሆ በርየ ይበላ ይጫድረላ እዩ ካብኡ ንሕና ተን ተረፍ መረፍ ክንኣራርኢና ድሕሪ ኢና መጻና እዩ እዚ ጉላላት ዝበሃሉ እዚኣቶም እዩ ናይ ጉላላት ስራሕ ዝሰርሑ ማለት እዩ ስለዚ ኩሉ ማዕረ ክጋደል ኣለዎ እንታይ ማለት እዩ ተዓዘብናይ ነገር ስለ ዘሎ እዩ ብፍላይ ሰብ ሃፍትን ኢንቨስተራትን ካብ ዓዶም ሓዲጎም ይወፁ ደቆም እውን ናብ ርሑቕ ይወስድዎም ቶም ቀንዱ ክጋደሉ ዘለዎም ንሳቶም እዮም ምክንያቱ ሃፍቲ ኣለዎም تخالي من مزي ولدا خقادر لهم سون كقالس الله خسلف الله لعلو كله جنزيهم ينكسلف زلهم نبرز زلهم زي أتميم من تصور لدا هفت خطري ويكع هفت حلو له تجرينا كلاتنا هتكون الله معركة عن قالس الله لنا تجري قالت سوى سلطاناتهم عم ميليتري هاللي أب بوليتيكا بارتي هاللي كله بعلون خقادر الله دقون خقادر الله تحقي معرخ سرح اللوا نبذل لنا تجري عد فتح رت عنك تكون اللوا معرون تنسلف لنا معرون خقادر لنا حد بعد سلطان دقون أو تجري كم تصلوا أبزيا مسانا أبدك سويت خان دك خان أميتك نخلي تجدد فتحوا يكون أوزي كله بلسقنا أنت جميل الله هذا سميهم تخونيهم نحد حد بعد سلطان بلسقنا دقهم بعد تجزاهم نبزي أمس أوام يلله نبزي أنت زيهم تخمم كأسركم يلوام الله كلهم أمس يوم الله حزي بلسقنا قاس نسلطان خبل ولا أنت خونه نسلطان خبل نزفان خبل ولا أنت خونه كم زي جميل الله سلازي نمنتعنا تبع السلطان أو تجري زل يكون أو أرمي يكون أو بوليتيكا زل يكون عرسون دكون هفتون أو تجري يكون لون وزلنا حدا بنايما نتجري كم سون نتو كم سدراء رئوا تجنيو حسيو من تحكالس بحلافنت من تخسر حدا زي بخال أي درجة حا قديته ونسل زغنا حقن تحركينا وكلاتنا يخسر زلوا إذا أي تخونن زول نتولي حا كلاتنا تجارو حقنا أنا كالسو ناو نخدي بلنا ناو نخدي بلنا أبزي أنا خسر نتحنانو أوي لو دك خان لنا نحد بعد سلطان دك خان هفت خان بدك أميتك أوزي أي سرحني ولا أنا يسأل فاتقم زي ولهم سوى سلطانات يزبزلو ولا نساتو فلازم حقن خلاتنا خسر حلوة زي حدا خصمرو للي تجراي كلاتنا نقدر الله كلاتنا معرن سوى الله بقال مثلنا ون معرن حتى لا تخون مالتي
ተጋዲልና ናይ ፍትሕ ጉድለት እንተልዩ እዩ ንሕና ስለ ፍትሑን ክንሓትት ንኽእል ካሊእ ስለ ክስለፍ ኣለዎ ንብሎ ዘለና መንእሰይ ሓደ ንፅዋዕ ፃውዒታ እዩ ካብ ምስላፍ ይወፃ ኮነ ምስላፍ እዩ ዘለዎ መንእሰይና ዝተፈላለዩ ፕሮፓጋንዳ ቡቲን ተምሰው ዓላማ የደንቁርዎ ኣለዎ እዮም ከምቲ ተጠቐሰ እቲ መፍትሒ ንመንእሰይና ንሕልፎ መልእኽቲ እቲ መፍትሒ ኣብ ዓድኻ ሽኻል ትግራዋይነት ኣጠንኪርካ ኣብ ዓድኻ ምቅላስ እምበር ንትግራይ ገዲፍካ ምኻድ ኣይኮነን ፀገም ድሕረሉ እዩ ንሕና ኢና ፌስ ክንገብሮ ዘለና ትግራይ ናትና እያ ፅባሕ ናትና እዩ ናይ መናእሰይ እዩ ትግራይ መድሕን ዘይኮነት ካሊእ ዓዲ መድሕን ክኾን ኣይኽእል ትፀገም ህዝ እንተዘይገጢምናዮ ፅባሕ እውን ኣብኡ ክፅበየና ዝፍታሕ የለን ዘይሰዓር ፀገም ከዓ የለን ትዝቐለለ ፀገም ፈሪሕና ብፕሮፓጋንዳ ተዳህሊልና ብምርሓቕ ናብ ዝገደደ ናይ ድራር ዓሳ ናብ ዝገደደ ናይ ብልፅግና መፃወድያ ናብ ዝገደደ ህይወትና ንስእነሉ ንኣቶ ኣለና ናብ ዝገደደ ናይ ብልፅግና ግፋ ኢና ንኸይ ዘለና ናብ ብዙሕ ገልታዕታ እዩ ዝምራሕ ዘሎ ስለዚ ትግራይ ምዕሪቲ ክትከውን ንመናእሰይ ምቾት ክትከውን ክንቃለስ ዘለና ባዕልና መናእሰይ ኢና ንኸዶ ናብ ንኸዶ እውን የብልናን ኣብዚኣ ኢና ንቃለስ ክንእሰር ተልና ክንእሰር ኢና ምእሳር ዘድሊ እንድሕር ኮይኑ ኣብዙ ንገብሮ ውሽጣዊ ቃልሲ ክሳብ መስዋዕቲ ዘእቱ እንድሕር ኮይኑ